Bonjour à tous, aujourd'hui on se retrouve pour une nouvelle vidéo, comment faire des barrettes. Pour cela, il nous faudra 2 verres de farine blanche, 1 verre de semoule fine, extra fine, une cuillère à soupe de levure boulangère, un sachet de levure chimique, un sachet de sucre vanillé et 500 g de l'eau. السلام عليكم. بسم الله الرحمن الرحيم. توكلنا على الله. اليوم غنقدموا لكم ان شاء الله الرحمن الرحيم كيفاش نديروا البغرير. لهذا غنحتاجوا جوج كيسان تاع دقيق ابيض وكاس ديال السميده رقيقه بزاف ومعلقه كبيره ديال الخميره، باكيه ديال الخميره شيميك كيماويه وحده ديال الفاني. دونك نبدا على بركه الله. دونك في الاول نديرو في الباتور ديالنا، في الاول نديرو في الباتور دقيق. On va mettre la farine en premier. La semoule extra fine. Voilà. نزيدو عليها Le sachet de levure, le sachet de sucre vanillé. Et à la fin, on va rajouter la levure chimique. Voilà. Donc نحرقوا الخميرة. Et la levure boulangère. نخلطوهم مزيان. On va mélanger tout ça. Voilà. من بعد نضيفوا عليهم الماء. On va rajouter les 500 g de l'eau. ومن بعد نخدموا الباتور لنا. On va mélanger avec le robot pendant 5 à 7 minutes. Voilà. دونك نخدموا الباتور ديالنا على ما بين 5 حتى 7 دقائق. الا شفنا العجينه شويه عاقده نزيدوها مويه ماشي مشكل، لان الدقيق ماشي بحال كاين اللي كيشرب كاين اللي ما كيشربش. دونك عيني هي اللي خدامه. دونك كما شفت دابا بان لاباط باقا شاده شويه قاصحه، خاصني نجريها شويه، غادي نزيدها شويه ديال الماء. On a vu que la pâte elle était un peu dure. On va rajouter l'eau. Faut qu'elle soit légère que la pâte. Voilà. Il est 7 minutes. Donc 7 دقائق ديالنا كملات. Donc après 7 minutes de pétrissage. Voilà. نشوفوا لاباط كي دايره. هاي الحمد لله لا حبيبات ولا والو، ما كاينش كاع ريحه الدقيق انت ما شاء الله. دابا غنخليوها 5 دقائق روبو. Là on va la laisser reposer pendant 5 minutes. On se retrouvera après les 5 minutes. يلا نبداو ان شاء الله. طيبوا البغرير ديالنا. كما كتشوفوا جا كيشهد الحمد لله ما شاء الله تبارك الله. ها انتم شفتوا بعينيكم ما كياخذش حتى 5 تاع الدقائق بريباراسيون.
Comme vous le voyez, notre borrel a marché, masha'Allah. Ça ressemble comme la roche d'une abeille. Voilà. réussi 100% ما شاء الله تبارك الله كما كتشوفوا. جربوه في ديوركم ان شاء الله ويعجبكم. دابا نهزوه من الجناب لما يشد راسو، نشدوه بالجنيبات من هنا، نقلبوه واش مزيان، نحركوه راه مخير. من التحت كما كتشوفوا هو محمر بارك عليه. ونحطوه فوق واحد الزيف اللي هو ناشف. On va recommencer une troisième. قبل ما نخوي الثانيه نحرك، نهز مزيان، نعمر، نخوي في السونتر، ونزيدها شوي على حساب المقله. عندي انا شويه كبيره بارك عليها، ونعاونها صافي. كيما تشد لابلاص ديالها ما نبقاش نقرب ليه. صافي نخليه هاكم حتى يطلع بوحدو. كما كتشوفوا لا دوزيام حتى هي، ها هي هذه البغريره الثانيه حتى هي غاديه مزيان كما كتشوفوا. ها هي كتطق بوحدها ساهله. Notre troisième borrel a taillé, masha'Allah. Et petite précision, pour faire la quatrième borrel, il faudra mettre un peu de l'eau pour que le borrel ne colle pas. Voilà. Là, on rajoute l'eau. Là, on va faire la quatrième. Etc. jusqu'à la fin. Là, on va répéter la même étape jusqu'à la fin. On se retrouvera quand tout sera prêt. كما كتشوفوا ما شاء الله تبارك الله. ما شاء الله. هذا الشكل النهائي ديال البغرير ديالنا كما كتشوفوا. الحمد لله هو مشبك ما شاء الله تبارك الله، لا قوة الا بالله العظيم. هما شحال تقريبا درنا هذوك 3 الكيسان تاع الدقيق، شحال خرجوا لينا ما شاء الله. واحد الله 2 3 4 5 6 كبار ما شاء الله. راه محمر من اللور. هانتو كتشوفوا ما شاء الله تبارك الله. اش تقول يا سلمى؟ Voilà le résultat de nos barrels. Si vous avez aimé, n'oubliez pas de liker, commenter et partager. Et surtout de vous abonner, ça fait toujours plaisir. Et on vous lance un challenge, n'oubliez, on veut que vous atteignez les 1000 vues. ان شاء الله الرحمن الرحيم. الله سيدي، استودعكم الله الى شي حاجه اخرى ان شاء الله تكون جديده ونوري لكم باذن الله. استودعكم الله. استودعكم الله.